سنڌين جا ميلا او ميلا ميلا سنڌين جا ميلا او ميلا سدا لڳندا ئي رهندا سنڌين جا ميلا او ميلا ميلا سنڌين جا ميلا او ميلا سدا لڳندا ئي رهندا. سکر سڪندرآباد هجي بمبئي حيدرآباد هجي سکر سڪندرآباد هجي بمبئي حيدرآباد هجي گانڌي ڌام جي ياد هجي يا سهڻي هيرآباد هجي. ناظرين ميرپورخاص بيورو ٽائيم مان اڄ اسين هتي موجود آهيون ٽنڊو جان محمد شهر ۾ جتي سنڌ جي ثقافت راند جيڪا ملهه آ ملهه کيڏي ويندي آ جتان ملهه پهلوان پاران مختلف ٽي کان چار ڏينهن تائين مسلسل ملاکڙو جڏهن ته اسين توهان کي ٻڌائيندا هلون ته سنڌ جي ثقافت جيڪا راند ملهه آ جنهن کي سنڌ حڪومت ۽ ضلعي انتظاميا پاران بلڪل وساري ڇڏيو آ توهان کي ٻڌايان ته جڏهن ته هن وقت ميرپورخاص ۾ 17 لک کان وڌيڪ جيڪي گرائونڊن تي ڪم هلي رهيا آهن جنهن ۾ ڪرڪيٽ هاڪي يا ٻيون رانديون مگر حڪومت يا اسپورٽس کاتي پاران ڪو به ملهه پهلوانن لاء ڪو گرائونڊ به صحيح ڪونهي نه ئي ڪو انهن جو ڪو سار سنڀال سار سنڀال لهي ٿو هن وقت به توهان ڏسي سگهو ٿا هن گرائونڊ جي ڇا حالت لڳي پئي آ ڇا جي ڪري ته اسپورٽس کاتي وٽ ڪروڙين روپيا فنڊ به اچن ٿا ملهه پهلوانن لاء ٻين فنڊ لاء مگر هنن کي هميشه نظر انداز ڪيو ويندو آهي اهو به توهان کي اسين ٻڌائيندا هلون ته ميرپورخاص ۾ جيڪو انبن جي نمائش لڳندي آهي اتي به ملهه پهلوانن کي گهرايو ويندو آهي مگر اتي به هنن کي نظر انداز ڪيو ويندو آهي اسپورٽس کاتي جي ڪرپشن جي ڪري هتان ملهه جيڪي آهن اهي سخت متاثر ٿيا آهن اچو ته ان حوالي سان هتي جيڪو ملهه لڳائيندڙ ۽ ملهه سان جيڪو پيار رکندڙ هڪ اسان سان شخص موجود آهي ان سان ڳالهه ٻولهه ڪريون ان جو ڇا چوڻ آهي. نالو حاجي شيدي. ڪيتري عرصي کان ڀلا تون ملهه پهلوانن سان گڏ هوندو آهين؟ ڇا هي تنهنجو شوق آهي يا ڇا؟ منهنجو شوق هن کان هڪ سو اڻويهه سو پنجاهه کان وٺي آهي. اڻويهه سو پنجاهه کان وٺي منهنجو شوق آهي. جنهن ۾ سنڌ جا مشهور پهلوان جيڪي انب شيدي، بکر شيدي، شير ميربحر، جو نالو عبدالڪريم، هن کان وٺي آئون هي پنهنجي سنڌي ثقافت کي کڻيو اچان. غريب مسڪين آهيان پر مون وٽ ڪجهه ڪونهي پر منهنجي دل انهي سان آهي، ثقافت سان آهي. ڪهڙو تنهنجو ڀلا روزگار جو ذريعو آهي؟ روزگار منهنجو ڪو ڪونهي بابا، آئون مزوري ڪندو آهيان، ڌنڌو ڪندو آهيان، پورهيو ڪندو آهيان، گوڏن جو ڪندو آهيان پر اڄ تڪ ته آئون پيرسن ٿي ويو آهيان مون کي ڌنڌو به ڪونه ٿو ٿئي پر ان ثقافت لاء پنهنجي جان ڏيڻ لاء به تيار آهيان. ڪٿي ڪٿي ويندو آهين ڀلا جي ملن جا مقابلا ٿيندا؟ ميلا ملهار ٿيندا آهن، ڀٽ شاهه تي ويندو آهيان، قلندر تي ويندو آهيان، بهرحال جتي به درگاهون آهن، ميلا آهن، ملاکڙا آهن اتي هر جڳهه تي پڄندو آهيان. انهي ۾ ڀلا توهان کي ڪو انعام وغيره يا اسپورٽس کاتو يا ٻئي ڪنهن. مان کي ڪجهه به نٿو ملي، ڪجهه به ڪونه ٿو ملي. جتي به وڃان ٿو مان ڪجهه وري پنهنجي شهر جو ملاکڙو ڪريان ٿو نه اهو ئي منهنجو مهرباني منهنجي شهر وارن سان جو اڻي ويهه مون سان تعاون ڪري منهنجو ملاکڙو ڪن ٿا. باقي اسان وٽ هتي ڪونه ڪو گرائونڊ آهي نه ڪو ٻيو آهي نه ڪو ٽيو آهي. آئون اها ئي اميد ڪندس ته گرائونڊ ڏنو وڃي هتي ثقافت جو ڏنو وڃي پهلوان ڏنو وڃي جيڪو سنڌ جي ثقافت کي اسين اڳتي وڌايون نوجوان کي اڳتي وڌايون. توکي ڀلا ملهه تي شوق آهي جيڪو ڏسڻ جو تون ويندو آهين ڀلا انهي ۾ تون اڄ تائين پاڻ ملهه وڙهيو آهين يا نه؟ نه آئون ملهه ڪونه وڙهيو ها پر بچپن کان وٺي اڃا ڏهه ٻارهن سال کان وٺي منهنجي پنهنجي ثقافت ۾ آهي. هن وقت تائين ڪهڙن ڪهڙن شهرن ۾ تون ويو آهين؟ ڀٽ شاهه تي وڃان ٿو، قلندر تي وڃان ٿو، ميرپورخاص نمائش تي وڃان ٿو، جتي مير شاهه جو لڳي ٿو ميلو، ڀٽ شاهه ڪو قلندر جو ميلو لڳي ٿو، جتي به ميلو لڳي ٿو نه ان ميلي تي بلڪل ويندو آهيان. مطلب سڀني ملاکڙن تي ويندو آهين تون پاڻ ڏسندو آهين ته ملاکڙا ڪٿي گرائونڊن جا مسئلا آهن ڪٿي ٻيو هتي ڪهڙا هنن کي وڌيڪ مسئلا هوندا. گرائونڊ اڄ ڪلهه سنڌ ۾ ڪٿي به ڪونه ٿو ملي سڀ ويچارا جيڪي آهن اهي اڄ جيڪا ٻيون نيون راندون نڪتيون آهن تن کي اهميتون ڏئي ڏئي اڳتي ڪري اسان جي سنڌ جي ثقافت آهي حضرت علي مشڪل ڪشا جي ملهه آهي جيڪي پنهنجو نبي ڪريم به ويهي داد ڏيندو هو. اڄ هن کي جيڪو اسو ماڻهن ڌڪي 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 پوئتي ڪري هن کي اهو پڇڻ وارو ڪونهي. توکي ڀلا اها خبر آهي ملهه شروعات ڪڏهن کان ٿي يا ڪنهن ڪئي شروعات؟ بابا هي شروع ملهه شروعات حضرت علي مشڪل ڪشا کان ٿي آهي جيڪو اهو جيڪو پنهنجو نبي ڪريم به ان کي داد ڏيندو هو. هي ڪيئن ٿو لڳي ڀلا اڄ توهان هتي ملاکڙو ڏسڻ آيا آهيو ڪيئن پيو لڳي ملاکڙو توهان کي؟ سائين ماشاء الله اسان جي شهر ۾ ڀلو ملاکڙو ٿو لڳي بهرحال اسان جي شهر جا ماڻهو انهن سان تعاون ڪرن ٿا ٻيا نٿا ڪرن. ان جي خوشي جي موقعي تي 14 آگسٽ جي حوالي سان هي ميل لڳي رهيو آهي ۽ چوٿون روز اڄ به انشاء الله ان ۾ گهڻي ۾ گهڻا همراهه ايندا ۽ انعام وغيره ڏيندا. توهان ڀلا هون ڪٿي رهندا آهيو؟ اسان ٽنڊي جان محمد ۾ رهندا آهيون. ٽنڊي جان محمد ۾ ڀلا ڪي اهڙا گرائونڊ وغيره آهن جيئن ملهه پهلوان توهان هن گرائونڊ جي حالت ڏسو پيا تمام خراب لڳي پئي آهي پٿر لڳا پيا آهن ملهه پهلوانن کي ظاهر آهي ڌڪ به رسندو هوندو ۽ پوء اهڙا ڪي گرائونڊ آهن جيئن اسپورٽس کاتي ۾ فنڊ به هوندا آهن هتي ڪو گرائونڊ آهي ملهه پهلوان لاء؟ نه سائين في الحال نه آهي. ڪو به ناهي في الحال ۽ الله جي حڪم سان اسان جي شهر جا اهڙا ذميدار آهن جيڪا گرائونڊ مهيا ڪرن سگهن ٿا ۽ انهن لاء اوهان جي تعاون جي ضرورت آهي. هتي ڪي سهولتون آهن ملهه پهلوان کي يا نه؟ في الحال نه آهن. ڪيئن آيو تون؟ آئون هتي ملاکڙو ڏسڻ آيو آهيان. نالو ڇا آهي تنهنجو؟ دليپ ڪمار. جي. ڪيئن پيو لڳي توکي ملاکڙو ڀلا؟ سٺو پيو لڳي. جي. ڪيترن ڏينهن کان پيو اچين هتي؟ اڄ آيو آهيان. رڳو ملاکڙا ڏسندو يا پڙهندو به آهين؟ پڙهندو آهيان. ڪهڙي ڪلاس ۾؟ نائين ڪلاس ۾ آهيان. ڪيئن پيو لڳي توهان کي ملاکڙو؟ سائين تمام سٺو ملاکڙو آهي ۽ خوشي محسوس ٿئي ٿي ته ڪهڙي خوشيون ٿينديون رهن ۽ سٺي ڳالهه آهي وڌيڪ اوهان حالت ڏسو پيا گرائونڊ جي يا ڪو فيسلٽي ڪو مليل هجي اهڙو ڪو پارڪ وغيره يا گرائونڊ وغيره اهو ته ڪجهه آهي ڪونه هتي. مطلب هتي ٽنڊي جانون جي شهرين کي انٽرٽينمينٽ ڏيڻ لا صرف هي ملاکڙو آهي يا ٻيون ڪي اهڙيون رانديون وغيره به ٿينديون آهن؟ سائين ڪرڪيٽ به ٿيندو آهي ملاکڙو به آهي فٽبال به آهي ۽ گرائونڊ ۾ ڪاليج واري گرائونڊ ۾ ٿيندو آهي پر ٻيو مخصوص گرائونڊ هوندا آهن نه جيڪي راند کيڏڻ جا اهو نه آهن. هتي ڀلا ڪنهن جي طرفان ٿيندو آهي شهرين جي طرفان ٿيندو آهي يا هتي جا ڪجهه ماڻهو ڪرائيندا آهن؟ سائين ڪجهه وڏا ماڻهو آهن ٻه ٽي مير صاحب جيڪي آهن اهي ڪرائيندا آهن ٻيو شهري پنهنجو ئي پنهنجو مدد پاڻ اهي ڪرائيندا آهن بلڪل ۽ سٺو آهي شڪر آهي مولا جو ڇهين مهيني يا سال تي ڪو خوشي نصيب ٿئي ٿي دوست ملن ٿا ۽ ملاکڙو به ٿئي ٿو تمام دليون ڪڍن ٿيون پنهنجو پاڻ ۾ الله هتي ڪو ٽڪيٽ وغيره هوندو آهي يا ائين ئي ماڻهو ايندا آهن ڏسڻ ٽڪيٽ وغيره ڪوئي ڪونهي ائين ئي آهي بلڪل عام آهي. نالو ڇا آهي تنهنجو؟ اڪبر علي. ڪيترن ڏينهن کان هي ملهه لڳي پئي؟ هي چوٿون ڏينهن آهي ڇو چار ڏينهن کان هي ملاکڙو هلي رهيو آهي محسن شاهه درگاهه جي پاسي ۾ ٽنڊو جان محمد شهر ۾ هي مير فاروق جي بدولت سان هي هلي پيو جيڪو مل جو ملاکڙو آهي سنڌ کان سنڌ کان ۽ لاڙ کان اتر کان معنيٰ مل اچي هتي معنيٰ پهلواني جو مظاهرو ڪندا آهن ۽ اسان جي عوام ٽنڊو جان محمد جي عوام ڏاڍي خوش ٿيندي آهي تفريح ڪرڻ لاء ملندي آهي ڏاڍو انجواء ڪندا آهن ماڻهو الائي ڪٿان ڪٿان کان ايندا آهن وڏيرا ايندا آهن پوء هتي ملن کي جيڪو سٺي راند رهندو آهي ان کي پنهنجو انعام وغيره ڏنو ويندو آهي ڏاڍا هتي خوش ٿيندا آهن ماڻهو. اهڙيون شيون هجن جنهن ۾ جيئن هاڻي ڏسو نه ملاکڙو آهي سڄا پبلڪ جا ماڻهو اچي ٿا هر ماڻهو کي اچڻ تي هوندو آهي اهڙا ڪي آهن جيڪي کيڏ ٿيندا آهن جيڪي رانديون جنهن ۾ وڌ کان وڌ عوام جي شرڪت هجي. جي ها ڪرڪيٽ ۾ تمام نائيٽ ٽورنامينٽ وغيره ٿيندا آهن اتي ڏاڍي عوام ايندي آهي ۽ ننڍا ننڍا ٻار اسان جي ٽنڊو ڄام ۾ پارڪ وغيره آهي اتي عيد مراد معنيٰ ٻار کيڏندا آهن انجواء وغيره ڪندا آهن. 15 سال مون پاڻ ملهه وڙهيو آهي ۽ مون سکيا ورتو آهي منهنجو استاد ساجن مري آهي پوء انهي مان مون ملهه جو سکيا ورتو آهي سکڻ کان پوء جڏهن اسان جي ڊويزن ميرپورخاص ۾ انوسر هوندو هو خان محمد ماڇي پوء انهي سان گڏ جيئن اسان کي وڙهائيندو هو ته هو ملن کي به ڏسندو هو ۽ ملن سان گڏ جي هو پيرسن ماڻهو هوندو هو وري مون کي پاڻ سڏيندو هو چوندو هو تون اچ هي جمعداري جا هي انوسري تون ڪر ۽ انهي سان گڏ پوء ٻيا به پهلوان هوندا هئا گهڻا پوء هن ٻين کي هو ڪونه سڏيندو هو پوء مون کي چوندو هو ملن کي به چوندو هو ته هي منهنجو شاگرد آهي ۽ جيڪو آهي سو هن کي آئون انوسري منهنجي جمعداري جيڪو هوندو آهي ڊويزن تي آئون هن کي ڏيان ٿو پوء ان کان پوء هن کي تقريبن اڄ 15 16 سال ٿي ويا آهن مون کي هن ملن سان گڏ هن جمعداري جي لحاظ سان آئون جيڪو آهي سو هنن سان گڏ. ڪٿي ڪٿي ويندا آهيو ڀلا يا ميرپورخاص ڊويزن ۾ ويندا آهيو يا ٻاهر ملڪ به ڪڏهن ويا آهيو ڇا مل. سائين ڳالهه ٻڌو ته هاڻ اسان ڊويزن ميرپورخاص ۾ اسان اتي ته هونئن ئي اهو ڪم پنهنجو ملاکڙي جو ڪندا آهيون پر جيڪڏهن ٻاهرين ملڪ اسان جا پهلوان ويا آهن اسين اڃا تائين ڪونه ويا آهيون ڇو ته اسان جي دلي خواهش به آهي مون وٽ پهلوان به اهڙا آهن مل به جيڪڏهن مون کي جيڪڏهن چار ته ٻئي ٻاهرين ملڪ جو ڪن ته آئون مون وٽ پهلوان به اهڙا آهن انهن کي وڙهائي به سگهان ٿو ۽ وٺي به وڃي سگهان ٿو. ڪهڙا پهلوان آهن ڀلا انهن جا نالا ٻڌائيندي جيڪي ٻاهر ملڪ تائين وڃي سگهن ٿا يا جيڪڏهن ملڪ ۾ به ڪٿي به مقابلا ٿين اتي وڃي پنهنجو نالو ڪمائي سگهن ٿا. جي ها سائين اسان وٽ اهڙا به پهلوان ويٺا آهن قربان هوتي پوٽو آهي جان محمد بگٽي آهي پهلوان ايڏا مري آهن ممتاز مري آهي يار محمد مري آهي ۽ امتياز مري آهي ڇو ته انهن جو پيء پهلوان هو احمد مري ساجن مري ۽ ان کان پوء ٻيا به ڇوڪرا آهن هينئر شيدي به اسان وٽ سٺا پهلوان آهن ۽ مل تقريبن ويهارو ويهن کان مٿي جيئن ته چاليهه پنجاهه پهلوان اسان وٽ اهڙا آهن جيڪو ٻاهرين ملڪ وڙهي سگهن ٿا. توهان کي ڀلا اسپورٽس کاتي ۾ فنڊ هوندا آهن توهان کي ڪو فنڊ وغيره ڏيندا آهن يا جيئن ميرپورخاص ۾ مينگو فيسٽول هڪڙو پروگرام ٿيو هو انهي ۾ توهان کي ڪو نظر انداز ڪيو ويو انهي ۾ توهان کي شامل ڪيو. سائين انهي ۾ ڇا آهي ته فنڊ جيڪو اسان جو ايندو آهي اسپورٽ ۾ ته اهو اسان تائين اڄ تائين ڪونه مليو آهي ميرپورخاص ۾ جيئن راندين جا فنڊ ايندا آهن اهو فنڊ اڄ تائين اسان کي نه مليو آهي ۽ باقي جيڪو مينگو فيسٽول ۾ اسان کي شامل ڪيون اهو به اسين هن هنن شامل ڪونه ڪيو اسان منٿن سان وڃي پاڻ شامل ٿياسين ڇا جي ڪري ته هنن اسان کي اهو ئي چيو ته ڀئي بجيٽ ڪونهي اڄ پئسا ڪونهن پوء جڏهن پئسا ٿي ويا آهن تڏهن پئسن جي باري ۾ اسين ويا آهيون ته هو اسان کي پئسا به نه ملڻ جو چيون ته اڄ فلاني ڪونه ڏنا آهن اڄ ائين سمجهه فلاني تعلقي جا پئسا ڪونه آيا آهن ۽ ان تعلقا حالانڪه تعلقن ٽوٽلن جا پئسا به وٺي ويا پاڻ وٽ رکيون جڏهن اسين گهرڻ ويا آهيون چيون ته هاڻ توهان وڃو ڊي او اسپورٽ آهي ان کان وٺو وري چيون ته ڊي سي صاحب کان وٺو پر اسان کي اهو جيڪو آهي اڌ پئسا مليا اڌ مليا ئي ڪونه. ڪيترا پئسا توهان جا کائي ويا هوندا يا اسپورٽس کاتي وارا؟ سائين اسان کي جيڪڏهن چيو هنن 90 هزار جو ته اسان کي مليا آهن 60 ائين سمجهه 30 هزار اسان جا هو وچو وچ کائي ويا آهن جيڪي پئسا ڏيڻ وٺڻ وارا. هي ملهه جيڪي ٽنڊي جان محمد ۾ ڏسڻ جا تان موقعو ٻڌا هوندا جڏهن ته جيڪو ساجن مري انهي جو موقعو ٻڌا هوندا هن وقت اسان سان گڏ هڪ ملهه موجود آهي جنهن جو تعلق نواب شاهه سان آهي اچو ته ان سان ڳالهه ٻولهه ڪريون ته توهان سان هتي ڪهڙا مسئلا ٿين ٿا گرائونڊ ۾ اسين بيٺا آهيون اسان پاڻ ڏسون پيا هن گرائونڊ جي تمام حالت خراب آهي جي ملهه پهلوان ملاکڙو ڪندا آهن ته ان کي زور سان ڌڪ به ايندو آهي ان کي ڪو نقصان به ٿي سگهي ٿو اچو ان سان ڳالهه ٻولهه ڪريون جو ڇا چوڻ آهي. سر آئون ڳوٺ ضلعو نواب شاهه ڳوٺ دولت پور اتان جو پهلوان آهيان هي ٽنڊ نالو سر منهنجو قربان هوٿي پوٽو آهي ضلعو نواب شاهه کان آيل آهيان هي اسان ٽنڊو جان محمد ۾ پروگرام ٿيل آهي انهي ملاکڙي ۾ پهتا آهيون پر اسان جي راند جيڪا آهي هن سان ڪنهن به حڪومت جو اسان جي راند سان ڪو به تعاون نه آهي جيڪي به اسان جا پراڻا پهلوان رٽائر ٿي ويا آهن انهن کي ڪا به شيء نه ملي آهي اهي ائين ئي ويٺا آهن پوء هاڻي اهي يڪي مقابلا ڪيون آخر رٽائر به ٿيڻو آهي. اسپورٽس کاتي وٽ فنڊ ته جام ايندا آهن تان ملاکڙ ملهه پهلوانن کي ڇا جي ڪري هو ڪونه پيا ڏين. سائين خبر ناهي جنهن کان به اسان انهن کان پڇون ٿا منسٽرن کان يا ڇا جيڪي به اتي سيڪريٽري آهن اسپورٽ بورڊ ۾ انهن کي اسان چئون ٿا اسان جي ملهه جا فنڊ آهن يا ڇا اهي چون ٿا ڪا به شيء نه ملي آهي اهو جيڪو فنڊ آهي سڀ پاڻ کائي ٿا وڃن. ڪٿي ڪٿي ويا آهيو اڄ تائين جيڪا ملهه. اسان سائين بلوچستان ڪوئٽيا ۽ ٻيو ملاکڙا اسان وڙهي آيا آهيون سائين ايران ۾ اتي به وڙهي آيا آهيون اتي به جيڪي وري اسان کي هتان گهرائن پيا اهي به اتي وري مال کائي ٿا وڃن اسان جي کٽي ٿا اچون اسان کي چون اسان کي ڪجهه نه مليو آهي. توهان جو گذر سفر صرف ڇا اهو ملهه تي آهي يا ٻئي ڪي اهڙي مسئلن ۾ به آهي يا ڪو زمينداري آهي يا ٻيو ڪو ڪم ڌنڌو ڪندا آهيو؟ بس سائين اسان جو گذر سفر اهو جيڪو عوام غريب عوام آهي انهن کي هي راند ڏسيون ٿا هو اسان کي اهي انعام ڏين ٿا، اسان جو انصاف ڪن ٿا، گذر سفر اسان جو انهي تي ئي ٿئي پيو، باقي حڪومت جي طرفان اسان کي ڪجهه به نه مليو آهي. توهان ڇا ٿا سمجهو جهڙي توهان پهلواني ڪريو ٿا اوڙو انعام ملي ٿو؟ سائين بس مڙئي غريب عوام آهي پوء هو پنهنجي حساب سان ڏئي ٿو باقي جيترا اسان پهلوان آهيون جيترا اسان جا کاڌا مهانگا آهن انهي حساب سان اسان کي ڪجهه به نه مليو آهي. ملهه پهلوانن جي ڳالهه ٻولهه تان ٻڌي هوندي ان کان علاوه ڪراچي ڊويزن جو جيڪو ملهه پهلوان ايسوسيئيشن جو جنرل سيڪريٽري آهي اچو ته ان سان ڳالهه ٻولهه ڪريون هو ٽنڊي جان محمد جهڙي شهر ۾ هتي ڪيئن پهتو سر نالو ڇا آهي توهان جو؟ خير محمد ڀٽي منهنجو نالو آهي ۽ منهنجو تعلق مواچ ڳوٺ بلديا ٽائون ڪراچي سان آهي. اڪثر ملهه ملاکڙا سڄي سنڌ ۾ ٿين ٿا بلڪه پوري ملڪ ۾ ٿين ٿا ۽ سڀ کان وڌيڪ سنڌ ۾ ٿين ٿا. هينئر هڪ مهيني کان پوء جيڪو آهي ملهه پهلوانن جو جيڪي سيزنلي ميلا ٿيندا آهن درگاهن جا سنڌ جي اندر اهي شروع ٿيڻ وارا آهن. انهن کي هٿي وٺرائڻ جي لاء جيڪي هينئر مل ايسوسيئيشن طرفان مختلف شهرن ۾ سنڌ جي اندر ملاکڙا ڪرايا پيا وڃن جيئن ته مل پهلوان بيروزگار ٿي نه ويهن پنهنجي گهر ۽ پنهنجي ايڪسرسائز ۽ پنهنجا ملاکڙا ۽ پنهنجي قوت سان اهي جاري رکڻ جي لاء هي ملاکڙا ڪرايا ويا آهن ايسوسيئيشن طرفان ۽ انهن سان گڏوگڏ اسان جي اپيل آهي اسپورٽس جيڪا اسان جي آهي يوٿ افيئر اسپورٽس جي اداري کي سنڌ جي اندر 27 ضلعا آهن انهن ۾ صرف 15 کان 16 ڪوچ آهن باقي ڪجهه ضلعا ڪوچ کان محروم آهن ۽ ڪجهه پهلوانن جا وظيفا پنجن سالن کان بند آهن اهي اسان کي ڏنا وڃن ۽ ٻين جيڪي رهيل ضلعا آهن انهن ۾ ڪوچ مقرر ڪيا وڃن ۽ مل پهلوانن جي لاء خاص قلندر ۽ ڀٽائي سرڪار کان سواء ڪو به سنڌ ۾ ملاکڙا اسٽيڊيم نه آهي ڪو ٽريننگ سينٽر نه آهي هر شهر ۾ گهٽ ۾ گهٽ ضلعي ۽ ڊسٽرڪٽ ليول تي جيڪو ٽريننگ سينٽر ملاکڙي جا ٺاهيا وڃن جيئن ته هي سنڌ جي قومي راند هڪڙو ته پهرين ڳالهه اها آهي ته سنڌ جي جيڪا مل راند آهي ان کي قومي قرار ڏنو وڃي ته سنڌ جي قومي راند آهي ٻئي نمبر تي هر ضلعي ۾ يا ڊويزن ليول تي هڪڙو ملاکڙا اسٽيڊيم ٺهرايو وڃي ۽ هر ضلعي ڊسٽرڪٽ ۾ هڪڙو ٽريننگ سينٽر ٺهرايو وڃي جيئن ته اسان جا ملاکڙا قائم ۽ دائم رهن ايندڙ نسل جيڪا آهي هي ملهه اسان جي ثقافتي راند آهي اسان جو ورثو آهي اسان جو هڪڙو اسان جي قومي راند آهي ان ۾ نوجوان سکيا وٺي وري جيئن اسان جا وڏا پهلوان پويان جيڪي هن دنيا مان ڇڏي ويا آهن يا رٽائر ٿي ويا آهن انهن جي نالي تي ٽورنامينٽ ٿيڻ کپن وڏا وڏا ملاکڙا ٿيڻ کپن جيئن ته اسان جي سنڌ جا ماڻهو هن شيء کي وساري نه سگهن ۽ هميشه قائم ۽ دائم رهي. سر توهان مل ايسوسيئيشن جا اڳواڻ آهيو جنرل سيڪريٽري آهيو توهان ڇا ٿا سمجهو ڀلا سنڌ حڪومت يا هتان جا جيڪي چونڊيل نمائندا ان ملن سان ڪو تعاون هوندو آهي يا هنن جي ٻارن کي روزگار يا هنن کي ڪو روزگار جو اهڙو مسئلو يا توهان جي ڪنهن سان اهڙي ڪا ڳالهه ٻولهه ٿي آهي ڇا جي ڪري مل ته هڪ سنڌ جي ثقافت راند آهي هن کي هميشه نظر انداز ڪيو ٿو وڃي اهڙو ڪو موقعو مليو آهي توهان کي ڪڏهن ڪنهن مل کي ڪو روزگار جو ذريعو مليو هجي؟ نه اسان جي وابستگي ويهن سالن کان وٺي ملاکڙي ۾ آهي ڪڏهن به ڪو مختلف جڳهين تي ڪڏهن قسمتي ڪو هڪڙو ڪو منسٽر يا اڄڪلهه جي جيڪا اقتدار ۾ اسان جي ليڊرشپ ويٺي آهي ليڊر برادري ويٺي آهي ڪڏهن به اسان وٽ مٽي ڪونه آيا آهن اسان جي ڏک سک ۾ شريڪ ڪونه ٿيا آهن مل پهلوان جيڪي آهن اهو پنهنجي طاقت گڏ ڪري پنهنجي فن جو مظاهرو ڏيکاري اسان جي طاقت ۽ اسان جي حوصل صرف اها جيڪا عوام آهي سنڌ جي انهن کي پسند ڪري ٿي اها حوصله افزائي ڪري ٿي، ٿورو گهڻو انعام ڏئي ٿي، انهي ۾ ئي ملهه پهلوانن جي جيڪا تعليم آهي ٻچن جي انهي جي ڪري هلي ٿي ۽ ڪو به سرڪاري نمائندو ڪڏهن به اسان ملهه پهلوان وٽ لڙي ڪونه آيو يا جيڪي M N A M P اسان جا جيڪي چونڊيل آهن اهي به اسان ملهه پهلوان وٽ ڪونه آيا آهن. ٽي مهينا پهرين ڪراچي شهر جي اندر اسان جو پهرين اسپورٽس جو سيڪريٽري هو شعيب صديقي صاحب هن وقت جيڪو آهي ڪمشنر ڪراچي آهي انهي هڪڙو وڏي ۾ وڏو ملاکڙو سنڌي ڳوٺ پپري ڪراچي ۾ ڪرايو آل آل پاڪستان چيمپيئن شپ ملاکڙا ۽ منهنجي گذارش آهي اوهان جو سنڌ ٽي وي جي وڏي مهرباني آهي جو اسان وٽ اڄ پهتي آهي ۽ ڊويزن ميرپور جي حوالي سان آئون توهان کي گذارش ڪندس ته هر ڊويزن جي اندر جي ميرپور آهي يا حيدرآباد هر ڊويزن جي اندر آل چيمپيئن شپ ملاکڙا ٿين جنهن ۾ ڊويزن جا ٽوٽل مل ۽ سڄي پاڪستان جا مل شرڪت ڪن ان کان علاوه ضلعن ۾ جيڪي آهن هر ضلع ڊسٽرڪٽ ليول جا ڊي سي او صاحب جيڪي آهن يا اسپورٽس جا جيڪي چيئرمين هوندا آهن ضلعي جا اهي اسپورٽس وارن سان ملي ڪري هڪڙو هڪڙو وڏو ملاکڙو ڪرائيندا تڏهن به اسان جي پهلوانن کي ان وڏي ملاکڙي ۾ هڪڙي پهلوان کي نوڪري ملندي يا ڪنهن کي وظيفو ملي ويندو ائين آهستي آهستي ملن جي جيڪا بيروزگاري ۽ ذاتي جيڪي مسئلا آهن انهن ۾ ڪمي اچي ويندي. هن ملاکڙي ۾ سڄي سنڌ سميت ٻين علائقن ۾ به جيڪي ملهه پهلوان هتي پهتل آهن اچو ته انهن سان وري ڳالهه ٻولهه ڪريون هتان جي توهان ملهه پهلوانن جا به ويچار ٻڌا هوندا هنن جو اهو چوڻ هو ته حڪومت هميشه اسان کي نظر انداز ڪندي آهي خاص طور تي اسپورٽس وٽ فنڊ هوندا آهن ان باوجود اسان کي ڪو به ملهه پهلوان کي فنڊ ڪونه پيو ملي هي جيڪو پنهنجي مدد پاڻ جيڪو ڪندا آهن جيڪڏهن هنن کي ماڻهو ڪو انعام وغيره ڏيندا آهن مگر حڪومت جي طرفان بلڪل بي ڌياني آهي ۽ خاص طور تي توهان گرائونڊن جي به حالت ڏسي سگهو ٿا ته هن مھل پهلوانن کي ڌڪ به رسي ٿو ان باوجود هنن وٽ سان گڏ ڪو نه ڊاڪٽر موجود هوندو آهي نه ئي ڪا هتي ڪا ضلعي جي انتظاميا طرفان يا ٻئي ڪنهن طرفان ڪا ايمبولينس مقرر هوندي آهي اچو ته ان حوالي سان هنن سان ڳالهه ٻولهه ڪريون جو ڇا چوڻ آهي سر نالو ڇا آهي توهان جو؟ سر منهنجو نالو علي نواز آهي منهنجو تعلق آهي خيرپور ميرس سان ۽ مان ته وڌ ۾ وڌ ٿورائتو آهيان خاص ڪري سنڌ ٽي وي وارن جو جو پنهنجي وطن جي قومي راند سان محبت ڪن ٿا ۽ منهنجا ٻه ٽوئر لڳا آهن هڪ رشيا جو ۽ ٻيو ايران جو اتي مان ڏٺو آهي ته جيڪو انهن ملڪن ۾ اسپورٽ وارن جو مان ۽ عزت آهي ته هتي ته هڪڙو زيري برابر آهي هتان جا اسان نمائندا جيئن انهن کي خبر آهي هو سنڌ ڄايا آهن انهن کي خبر آهي پنهنجي فن جي پر خبر نٿي پئي ته هو هن پنهنجي فن سان الائي ڇو ماٽيليء مان وارو سلوڪ ٿا ڪن ٻيون رانديون ڏسو ڪرڪيٽ آهي جي هڪڙو لڪڙي واري بيٽ بال آهي توهان ڏٺو هوندو ته هن راند سان ماڻهو ڪيتري محبت هن وقت ڏينهن جا ساڍا چار پيا اٿن ههڙي گرم ڏينهن ۾ پوء به ڏسو هزارين ماڻهو اچي انتظار ۾ بيٺا آهن ته جيئن پهلوان اچن ۽ زور آزمائي ڪن ۽ اسان انهن جو زور ڏسون ۽ انهن جي ملهه ڏسون ته منهنجو اهو ئي انهن کي عرض آ ته ڀائي هيء توهان جي راند آ، توهان جي قومي راند آ، هن کي نظر انداز نه ڪيو، منهنجي تعليم ايم اي آ پر اسان کي نوڪري ڏيڻ وارو ڪير آهي ڪونه. توهان ٻاهر ملڪ ويا آهيو ڀلا اتي ڀلا ملن جي قدر آهي نه جيڪو توهان چئو پيا ٻن ملڪن ۾ اسين ٻاهر به گهمي آيا آهيون. سائين اتي ايترو قدر آهي ايتريون فيسلٽيز آهن انهن ٻاهرين پهلوانن کي جو اتي هيئن گرائونڊ نه آهن اتي باقاعدي فوم لڳل آهن ۽ وي وي آء پي ڪرسيون آهن جنهن تي ماڻهو ڏسڻ وارا اچي ويهن ٿا هي ته ويچارا پهلوان پٽ ٿا وڙهن جو عضون جو خطرو آهي هن ۾ ڪيترن جا عضبا ڀڄي پوندا آهن ڪيترا مهل مري به ويا آهن ڌڪن ۾ پر پوء به هن راند سان الائي ڇو قدر ڪونه ٿو ڪيو وڃي پوء خبر ناهي الائي سنڌ جي ثقافتي راند آهي الائي ان جي ڪري نظر انداز ڪيو ٿو وڃي باقي ٻيون رانديون ڏسو ته ڪيتري منزل تي پهچي سنڌ جي ٻي ڪهڙين ڪهڙين ضلعن ۾ ملهه ٿينديون؟ سائين مان پوري سنڌ ۾ رحيم يار خان تائين ملهه ۽ ڀيٽئيا مان ٽي چار ايوارڊ کنيا آهن قلندر سائين جا ايوارڊ کنيا آهن پر اڄ تائين ڪوئي به منهنجي ايم اي تعليم آ پر ڳالهيون ڪري ويندا آهن ته ڀائي ٺيڪ آ توهان کي اسان نوڪريون ڏينداسي پر اڄ تائين ڪوئي رزلٽ اهڙو مليو ڪونهي. نالو ڇا آهي تنهنجو؟ رحيم خان. ڪٿان کان آيو آهين؟ عمرڪوٽ. پر ڪهڙا ڀلا ملاکڙي وارن سان مسئلا ٿيا آهن ملهه پهلوانن سان تان هن گرائونڊ جي حالت ڏسو اها به خراب لڳي پئي آهي ڀلا تون ملهه ڪڏهن سکيو ۽ ڪيتري عرصي کان وڙهڻ پيو؟ ملهه آئون 2002 ۾ مون شروعات ڪئي آهي ملهه جي پر هي گرائونڊ جي حالت هي ته هڪڙو ثقافتي آهن اسپورٽ جي طرفان ملاکڙا ٿين پيا هتي عوامي ماڻهو ڪرائين ٿا هتي جا زميندار آهن يا انهن جي عوام جي مدد سان ٿين پيا ڪو اهڙو وڏو ماڻهو هتي نٿو اچي جيڪو ملاکڙي ۾ اچي يا پهلوانن کي انعام ڏئي هتي ڇهن ستن اٺن ضلعن جا وڏا وڏا پهلوان آيل آهن تقريبن خيرپور کان علي نواز ميتلو آ قربان هوتيپوٽو جان محمد بگٽي سنڌ جا وڏا وڏا مل سڀ هتي موجود آهن. هن ۾ ڪهڙا طريقي هوندا آهن هڪڙو توهان جانٺا چوندا آهيو ڀلا ڪهڙيون ڪهڙيون اهڙيون شيون آهن جنهن سان توهان ملهه وڙهو ٿا يا ڪنهن جي مٿان چڙهي ٿا وڃو اهي ڪهڙيون اسان ڪجهه ماڻهن کي ٻڌايو ته اسين اهڙي نموني. ملهه جا ٻه ٽي انگ آهن اهي هر پهلوان ڪو ڪو ته ڪهڙو داء ڪندو آهي ڪو ڪهڙو. توهان ڪهڙو ڪندا آهيو ڀلا اهو ئي ٻڌايو. اسان به هڻندا آهيون بس جيڪو جانٺا وانٺا هڻندا آهيون ڪجهه نه ڪجهه. نه انهن جا نالا ڇا هوندا آهن جيڪا اوهين هڻندا آهيو؟ جانٺا هڻندا آهن، وارا ڪندا آهن، ٻلهڻ هڻندا آهن، مل جا گهڻا داء آهن، ٻه ٽي داء آهن هر مل کي، پوء سڀ مل ته ٻه ٽي داء نه ڪري سگهندا آهن، ڪنهن جا ڪجهه داء هوندا آهن جيڪي ڪندا آهن. نه هتي ڀلا ملن جا ڌڪ جي لڳڻ سان هٿ ٽٽي وڃن يا پير ٽٽي وڃن پوء آهي توهان جو ڪير سار سنڀال لهندو آهي يا نه؟ نه نه سار سنڀال پهلوان پنهنجي پاڻ لهندا آهن انهي جي ٻيو ڪير سار لهندو. ڪو اهڙو آهي ئي ڪونه اسپورٽ جي طرفان مل جي ڪو اها ماڻهن نظر انداز ڪري ڇڏيو آهي اسپورٽ وارن به مل کي پوئتي ٻين راندين کي اڳتي ڪري ڇڏيو آهي مل کي پوئتي ڪري ڇڏيو آهي. توهان ڪٿي ڪٿي ويندا آهيو ان کان علاوه ٻيو ڪٿي؟ پوري پاڪستان مان وڙهيو آهيان چئن صوبن ۾ ٽن صوبن ۾ مل ٿيندي آهي بلوچستان ۾ ڪوئيٽا ويندا آهيون ۽ ٻي بلوچستان ۾ حب چوڪي لس ٻيلي واري پاسي ملاکڙا ٿيندا آهن پنجاب ۾ ٿيندا آهن سنڌ سڄي ۾ ٿيندا آهن. توهان هتان سنڌ جا جيڪي ملهه وڃو ٿا، پنجاب وڃو ٿا يا ٻين صوبن ۾ وڃو ٿا، اتي ڀلا ملهن جي ڇا پوزيشن آهي؟ سنڌ ۾ ته اسان کي خبر آهي ملهه پهلوان کي ڪير پڇي ڪونه ٿو، ٻين صوبن ۾ ڀلا ڪيتري اهميت آهي؟ ٻين صوبن ۾ هن کان وڌيڪ ڪجهه اهميت ڏيندا آهن، سنڌ ۾ تمام گهٽ ڏيندا آهن، ڇو جو آهي به سنڌ جي راند، ملهه جيڪا آهي نه سنڌ جي راند آهي، پر انهي کي به پوئتي هتي سنڌ وارن ڪيو آهي. ان جي ڪا به اهميت هتي هتي ڪو به نٿو ڏئي ڪو سرڪاري وڏو اهڙو نمائندو ئي ڪونه جيڪو خاص مل کي چاهي يا ڇا امير آهن وڏيرا آهن ملاکڙن ۾ اچن ٿا عارضي طور ملاکڙو ڏسي پنهنجو هليا ويندا آهن وڌيڪ انهن جو ڪجهه به ڪڏهن به نه ڪيو آهي. جانوند بگٽي صاحب توهان سنڌ جي مختلف ضلعن سميت ٻاهر ڪهڙن ڪهڙن ملڪن ۾ اڄ تائين ملهه وڙهي آهي؟ رشيا تائين رشيا جي رشيا وڃي مقابلا ڪيا آهن رشيا وڙهيا آهيون ٻاهر ته ٻئي ملڪ ۾ ته ڪونه رشيا ويا آهيون. اتي ڀلا ملهه جي ڇا ويليو آهي هتي سنڌ ۾ آهي يا انهي ٻاهر ملڪ ۾؟ سائين راند جيڪو سنڌ جي ثقافتي راند آهي جيڪو ان جو سنڌ ۾ وڌيڪ آهي عزت راند هتي سنڌ ۾ وڌيڪ آهي اتي ته ملهه کان مختلف آهي ٿورو راند چينج آهي اهو ليڪن اسان کي هتي وٺڻ وڃڻ وارا اهي مڙئي ڏٽا ڏئي وٺي آ پر اتي راند چينج آهي جي ها. ملهه پهلوانن جي ڀلا انتظاميا پر اسان طرفان ڪا سار سنڀال لڌي ويندي آهي يا نه؟ نه بابا گورنمينٽ جي طرفان ڪا شيء ڪونهي ها اسان جا ڪيئي اهڙا پهلوان آهن جيڪي بيمارين ۾ مبتلا آهن ڪنهن کي ڪاري سائي آهي ڪنهن کي فالج آهي ڪو اهڙا بيماريون آهن جيڪي ويچارا هلي نٿا سگهن انهن جو ڪو رٽائر آهن انهن لاء ڪو وظيفو ڪو پگهار ڪا شيء ناهي ۽ اسان جو سنڌ حڪومت آهي ڪو سار ئي نٿو لهي پهلوانن جي ايئن ويچارا هلن پيا دربدر وڏيرا يا ڪوئي عوام غريب عوام جيڪو توهان ڏسو پيا اهو ئي جيڪو آهي اسان سان ساٿ هنن جو هوندو آهي ميلا ملاکڙا لڳائيندا ايندا آهن هتي ۽ گهڻا غريب پهلوان انهن جو گذر سفر به انهي پهلواني تي هوندو آهي ۽ جيڪي بيمار آهن اهي ويچارا ايئن بيماري سور ڏسي ڏسي مري ويا آهن انهن جو ڪو آهي ئي ڪير ڪونه ڪو وارث يا جيئن ڪو ان ڪو وظيفو يا ان پگهار مقرر هجي جيئن انهن جو گذر سفر به ٿئي پنهنجو علاج به صحيح نموني ڪرائي سگهن اهڙو ڪو به سهارو ئي ڪير ڪونه ٿو لهي سائين گورنمينٽ. تان ڀلا ميرپورخاص ڊويزن سميت ڪهڙي ڀلا سنڌ جي ڪهڙي سٺي ضلعي جي اندر توهان کي وڌ کان وڌ ملهه پهلوان کي اهميت ملي ٿي؟ سائين ملهه پهلواني ملهه پهلوان ته جتي ڪٿي سٺا به هوندا آهن ۽ ڪٿي مقابلا ڀلا ٿي ويندا آهن ۽ جتي ڀلي ملهه ٿيندو آهي نه بهرحال هتي هجي يا ٻئي هنڌ هجي ڪٿي مقابلو ڀلو ٿي ويو نه اتي انعام سٺو هوندو آهي ۽ تمام ماڻهو وڌ ۾ وڌ عزت ڪندا آهن اڪثر ماڻهو جهڙو پنهنجي ميرپور ڊويزن جا وڌيڪ شوقين هوندا آهن. توهان ڇا ٿا سمجهو ڀلا هن تي ملهه پهلوان جو گذر سفر ٿيندو هوندو ڇا؟ سائين خرچا به وڏا آهن ڪهڙو گذر سفر ملهه جو هن تي ٿيندو آهي ڀاڙا ڪرايا خرچ ايترا مهانگائي آهي جيڪو ان جي پورائي ٿئي ئي ڪونه ٿو کاڌ پيت ۾ جيڪو صحيح معنيٰ ۾ پهلوان جو کاڌو خوراڪ آهي نه اهو ته هن ملهه ۾ پوري نٿي ٿئي هان وڏو خرچ آهي وڏا کاڌا خوراڪ آهن اهو ٿئي ئي نٿو. ڪهڙي کاڌ خوراڪ آهي جيڪو ملهه پهلوان جيڪو هڪڙو سٺو ملهه پهلوان هجي ان کي ڪهڙي کاڌ خوراڪ جيڪا ان کي هجي. سائين پهلواني لاء هڪڙو ديسي گيهه هوندو آهي يا جيئن ٻڪري جو گوشت هوندو آهي يا مڇي يا هوندو آهي يا اهڙا ڪيئي عمدا کاڌا آهن اهو کائيندو ته هو جان طاقت ڪندو ته هو پهلوان سان مقابلو ڪري سگهندو نه اهڙو ته ڪو مسئلو ڪونهي پهلواني هاڻي ملهه وڙهن ٿا انهن کي ڪو 10 ڪو 20 ڏيندا آهن ٻيو انهن مان هاڻي ڇا هو وڃي بادام وٺندو يا وڃي ڇيلو وٺندو هو ڇا ٿو ڪري سگهي. هن وقت ڪيترا ملهه هوندا جيڪي ملهه ڇڏي ويا هوندا يا ڪن جون ٽنگون ٽٽي ويون هونديون يا ٻانهن ٽٽي ويون هونديون ملهه وڙهڻ جي اندر انهن جي ڪنهن سار سنڀال لڌي آهي نه؟ نه سائين گورنمينٽ جي طرفان ته ڪنهن ڪونه لڌي آهي پر اونئن يار دوست جيئن هوندو آهي زماني ۾ اهو ڪو غريب سمجهي انهن کي ڏي ته ڏي ڀائي گورنمينٽ جي طرفان ته ڪنهن به سار ڪونه لڌي آهي ڪيئي مري ويا آهن اهڙا ويچارا بيمارين ۾ چڙي چڙي انور سيوهاڻي اهو ويچارو انهي کي بيمارين ۾ مبتلا هو اهو ويچارو گذاري ويو ۽ ڪي سائين سمن شاهه جيڪو هيو بيمارين ۾ اهو ويچارو گذاري ويو هينئر نبر جمالي جيڪو پراڻو رٽائر پهلوان آهي تمام پهرين جوڙ جو هائي ڪلاس جو پهلوان هو هينئر اهو بيماري جي مبتلا ۾ پيو آهي ان جو ڪو سار ئي نٿو لهي ائين بيماري جي بستري ۾ پيو آهي چڙي به ڏينهن پيو هاڻي جڏهن خدا جي طرفون پورا ٿين. توهان ڇا ٿا سمجهو ڀلا هي جيڪي گرائونڊ تان ملهه پهلوان جيڪي ملهه وڙهو پيا صحيح آهن؟ سائين گرائونڊ ته هاڻي اسان لاء صحيح آهي اسان جتي ڪٿي وڙهندا آهيون هي ماڻهو هتي جا تمام شوقين آهن تمام عزت ڪندا آهن انهي جي حساب سان آيا آهيون ۽ اسان کي گهرايو ويو آهي ائين به ڪونه آيا آهيون گهرايو ويو آهي انهي حساب سان آيا آهيون ماڻهو تمام عزت ڪندا آهن هتي سٺو معنيٰ عزت ڪندا آهن بلڪل سٺي نموني. ناظرين هن وقت اسان گڏ ٺٽي جو جيڪو رحيم بخش شيدي هتي موجود آ جيڪو هڪ نالي وارو جيڪو مل هو بگٽي ان کي جيڪو هن مل ماري آ هتان جي ماڻهن جيڪي پنڊال ۾ ويٺل هنن خوب داد حاصل ڪئي ۽ ان کان علاوه هنن کي انعامات ڏنا تان پاڻ ڏسو ته مل پهلوان ڪيتري زور آزمائي ڪري رهيا آهن هنن جا به کوڙ سارا مسئلا آهن مگر هن جو ڪو به مسئلو حل ڪونه ٿو ٿئي اچو ته هن سان ڳالهه ٻولهه ڪريون ته تان جنهن مهل مل جيتي ويندا آهيو جيڪڏهن ٻئي کي ڪيرائيندا آهيو تان کي ڪيئن محسوس ٿيندو آ. ڪيئن پيو لڳي جنهن مهل تون ڪنهن کي ملهه ڪيرائيندو آهين يا ڪيئن توکي محسوس ڇا ٿيندو آهي؟ ملهه ڪيرائيندو آهيان دل کي ڏاڍي خوشي ٿيندي آهي ڪنهن سٺي پهلوان کي دسيندا آهيون عوام به خوش ٿيندي آهي اسان کي دل ۾ خوشي ٿيندي آهي ڏاڍي. ڪٿي ڪٿي تون ملهه وڙهيو هن کان علاوه ٻيو؟ تقريبن آئون سنڌ بلوچستان پنجاب تائين وڙهيو آهيان جي ها ان ۾ انعامون کٽيو اٿم گورنر گولڊ ڪپ تقريبن 4 5 کٽي چڪو آهيان برائي ڀٽائي ايوارڊ کٽي چڪو آهيان اسان خانداني پهلوان منهنجو والد صاحب پاڻ ملهه وڙهندو هو انب شيدي ۽ منهنجا ٻه ڀائر بکر شيدي ۽ شير شيدي تقريبن سڀ پهرين جوڙ ۾ هن مهل آئون پهرين جوڙ ۾ آهيان هينئر منهنجو پٽ وڙهي پيو خدا بخش نالو اٿس ٻئي جوڙ ۾ ۽ ٻه ٽي شاگرد آهن منهنجا اهي ٻئي جوڙ ۾ وڙهن ٿا هڪڙو پهرين جوڙ ۾ سيده ذوالفقار شاهه ٻئي جوڙ ۾ راشد علي کٽياڻا ۽ ٽئين نمبر ٻيو منهنجو پٽ آهي خدا بخش نالو هن جو اسان هن ملهه جي خدمت ڪياسين تقريبن مائٽن کان وٺي. هن ۾ ڀلا ڪهڙا طريقا هوندا آهن ڪو جانٺا لڳائيندا ڪهڙا ڪيترا طريقا هوندا آهن ملهه ڪيرائڻ ۾ يا. ملهه جا تقريبن 32 داء هوندا آهن پوء جيڪو جهڙو استعمال ڪري جانٺو هڻي وارو ڪري يا گهمائي دسي اندريون هڻي اٺ ڏاڻ ڪري پوء جنهن کي جيترو داء لڳندو اهو هڻي ڇڏيندا آهيون اتي تقريبن ٻه ٽي داء ته گڏ ڪونه ٿيندا. تون جيڪو کيڏيندو آهين ته ملهه وڙهندو آهين اهو ڪهڙا هڻندو آهين؟ آئون ڏانٺو به هڻندو آهيان، گهمائي به ويندو آهيان، وارو به ڪندو آهيان، اٺ ڏاڻ به ڦاسائيندو آهيان، تقريبن اهي منهنجا داء ڪامياب آهن. توهان ڇا ٿا سمجهو ڀلا ملهه پهلوانن کي جيڪي ماڻهو انعام ڏيندا آهن اهي انعام پورو ٿيندو آهي يا توهان جو خرچ ۾ پورا هوندا آهيو؟ اهو اسان جو خرچ ۾ پورو آهي آخر ٻچن جي روزي به اسان جي اها آهي اسان جي حڪومت طرفان ڪا به پرگهور نه آهي. اسپورٽ جي طرفان نه اسان کي نوڪريون نه اسان جي ٻچن جي تعليم آ ڪجهه به ناهي سڀ اسان هن ملهه تي گذران ڪندا آهيون جيڪا هي اسين پنهنجي ايسو جي طرفان هي ملاکڙا ڪرايون ٿا جتي هن درگاهه جو ميلو آ نه سرڪاري ميلو آ هي عوامي ميلو آ اسان پنهنجي ملهه ايسو جي طرفان ڪرايو آ جن مونکي ٺٽي کان گهرايو آ وڌيڪ توهان پاڻ ڏسو پيا هي عوام ئي اسان کي ساٿ ڏيئي بيٺي آ. ڪيترن ڏينهن کان تون هتي ٺٽي کان آيل آهين؟ جي سر. ڪيترن ڏينهن کان تون هتي آيل آهين؟ ها مونکي ٽي ڏينهن ٿيا آهن نئين ميلي تي آيو آهيان. ها مون کي هن دوستن گهرايو چيو اچ ميلي تي هتي آئون تقريبن 15 سالن کان پوء آيو آهيان هن شهر ٽنڊي جان محمد ۾. هڪ توهان سنڌ کان سوا ٻين ڪن ضلعن ۾ ويندا آهيو يا نه؟ ها ظاهر ڳالهه توهان کي ٻڌايم ته سنڌ پنجاب بلوچستان سڀني ۾ ويندا آهيون اسان. جيڪي ملهه ڪرندا آهن ڌڪ رسندو آهي انهن جو ڪو علاج وغيره يا ڪرائيندا آهن يا؟ علاج اسين پنهنجو پاڻ ڪرائيندا آهيون پوء ڪڏهن 15 ڏينهن گهر پيا هوندا آهيون ڪڏهن مهينو پيا هوندا آهيون ڪي ته اهڙا پهلوان جيڪو ڌڪ ملهه ئي ڇڏي ويا هڪڙي ئي ڌڪ سان الله پناهه ڏي ٻانهن ڀڄي ٿي يا ٽنگ ڀڄي پئي هو ته معذور ٿي هليا. ڪي گذر سفر توهان جو صرف ملهه تي آهي يا ٻيو ڪو روزگار جو ذريعو آهي؟ اسان جو گذر سفر ملهه تي آهي ٿوري گهڻي پنهنجي زمين به آهي پر خاص ڪري اسان جو ابي ڏاڏي کان وٺي اهڙو اهڙو ورثي ۾ مليل اسان کي ملهه. منهنجو ڪيترا ماڻهو هينئر تائين اڄ تائين توهان جي فيملي ۾ هوندا جيڪي ملهه وڙهندا آهن؟ فيملي ۾ ته هينئر تقريبن اسان جي فيملي ۾ ڏهه پهلوان وڙهن ٿا جنهن ۾ ان ۾ هڪڙو پٽ منهنجو شامل آهي ٻه ٽي ڀائٽيا آهن اهي وڙهن ٿا ٻه سوٽ آهن. ڏهه پهلوان تقريبن هڪڙي ئي گهر جا اسين وڙهون ٿا ڀاتي. ڀلا توهان سنڌ ۾ به ملهه وڙهو پيا ۽ پنجاب ۾ ويا آهيو ڀلا ملهه جي وڌ کان وڌ قدر ڪٿي هوندي آهي؟ سنڌ ۾ جي ها. هوندو شهرين کي انٽرٽينمينٽ ڏيڻ لاء هتي جيڪو ملاکڙو رٿيو ويو آهي هتي جيڪي ملهه پهلوان ملهه وڙهي پنهنجو حصو زور آزمائي ڪري رهيا آهن اچو ته ان حوالي سان هتان جو جيڪو آهي سياسي اڳواڻ عالم ڪنڀار ان سان ڳالهه ٻولهه ڪريون ته ان جو ڇا چوڻ آهي. سر اڄ جيڪو ٽنڊي جانمن جي شهرين کي انٽرٽينمينٽ لاء ملاکڙو رکيو ويو آهي هي ڇا شهرين جي طرفان يا هن مل پهلوان پنهنجي طرفان رکيو آهي؟ سڀ کان پهرين ته آئون سنڌ ٽي وي وارن جو ميرپورخاص ڊسٽرڪٽ جا آئون شڪر گذار آهيان جيڪو هن ٽنڊي جان محمد جي ثقافتي ملاکڙي ۾ هتي شرڪت ڪئي اٿن ۽ نذير پنور صاحب اسان جو دوست اسان جو ڀاء ان جو به شڪر گذار آهيان ته پنهنجي ٽيم سان گڏ هتي پهتا آهن. سائين هتي اسان وٽ هڪڙو غريب مسڪين حاجي شيدي نالي هڪڙو پراڻو پهلوان آهي جيڪو انهي شوق کي اڳتي وڌائڻ جي لاء ٽنڊي جان محمد ۾ وقتن به وقتن جيڪو آهي سو ملاکڙا لڳائيندو رهندو آهي انهي ۾ شهري به ويچارا ان سان ڀرپور نموني سان تعاون ڪندا رهندا آهن پر ارينجمينٽ يا ميزماني جيڪا آهي سا اها حاجي شيدي جيڪو آهي سو انهن ملهن جي کائڻ پيئڻ جو بندوبست اهو ئي ڪندو آهي شهري ان سان گڏ هوندا آهن هر وقت جي لاء. توهان ٽنڊي جانو ۾ ڇا ٿا سمجهو ڀلا ڪي راندين لا يا ٻارن جي انٽرٽينمينٽ لا ماڻهن جا ڪي اهڙا گرائونڊ صحيح آهن جيڪي. نه سائين هتي ڪو به اهڙو گرائونڊ وغيره ٻارن جي راند لاء ڪونهي ڪو ڪرڪيٽ جو هاء اسڪول ۾ هڪڙو ننڍڙو گرائونڊ آهي جتي مطلب ڪو ٻار راندون روند ڪندا آهن باقي ملاکڙي جي سلسلي ۾ جيڪو آهي سو هر ٻن ٽن مهينن کان پوء اهو اهو ئي هڪڙو ماڻهو آهي جيڪو هتي ماڻهن کي جيڪو آهي سو تفريح مهيا ڪندو آهي. توهان اڄ ڪيئن پيا ڏسو هتي ملاکڙي ۾ ويٺا آهيو سنڌ جي مختلف ضلعن کان ملهه پهلوان آيا آهن هنن جي ملهه ڪيئن پيا ٿا ڏسو ڪيئن پيو نظر اچي توهان کي جي هڪڙي ماڻهو پاران به هنن کي خوب داد ڏني پئي وڃي توهان ڪيئن پيا ڏسو هن ملهه کي. سائين هتي هي سنڌ جي ثقافت آهي ٽنڊي جان محمد جا شهري ۽ هتي جي آس پاس جا ٻهراڙي وارا ماڻهو ان ملهه کي ان ملاکڙي کي تمام گهڻي نموني سان خوشي سان ڏسن ٿا هي محبتي شهر آهي هتي اسان وٽ جيڪو آهي سو ڪنهن به قسم جي ڪا نفرت يا تعصب وغيره نه آهي ملهه پري پري جا هتي آيا آهن ۽ اسان جي لاء اها تمام خوشي جو باعث آهي ته هتي هيڏا هيڏا پهلوان پهرين جوڙ جا ملهه هتي موجود آهن ۽ آيا آهن ٽن ڏينهن کان هي ملاکڙو اسان وٽ هلي رهيو آهي. اڄ توهان هن ملاکڙي ۾ موجود آهيو، ڪيئن پيا ڏسو ڀلا جيڪي ملهه پهلوان پنهنجي زور آزمائي ڪري رهيا آهن، ماڻهن پاران به هن کي داد ڏنو پيو وڃي، ڪجهه ملهه پهلوان جيڪو پاڻ ۾ وڙهي به رهيا آهن، هن کي توهان ڪيئن پيا ڏسو جيڪا سنڌ جي ثقافتي راند آهي. هيء سنڌ جي پراڻي ثقافت آهي ۽ هيء ثقافت اها ثقافت آهي جو اسان جو حضرت علي عليه السلام به هيء ملهه وڙهندو هو، حضرت عمر عليه السلام به ملهه وڙهندو هو. جيڪي دنيا جا وڏي ۾ وڏا پهلوان ليکيا ويندا هئا. هي قديمي ويڙهه آهي، ملهه آهي، راند آهي پر بدقسمتي سان اهو چئجي ته هي جيڪو توهان ڏسو پيا ماڻهن جا هجوم هزارن جي تعداد ۾ آهن. توهان ٻين راندين ۾ ڏسندا هوندا ته ڪجهه ماڻهو هوندا پر هي هزارن جي تعداد ۾ هڪڙي ننڍڙي شهر ۾ ماڻهو هجن ايترا ٻئي ۾ ڪونه هوندا پر هنن ملهه پهلوانن سان حالت اها آهي. جو ڪنهن به علائقي ۾ ڪنهن به شهر ۾ هنن جي لاء ڪو گرائونڊ ڪونه ٺهيل آهي توهان ڏسو پيا زمين جيڪا آهي ڀترن واري زمين آهي جنهن تي هو ملهه ويچارا ڪرن ٿا جن کي تمام گهڻيون تڪليفون ٿين ٿيون اسان اهو سمجهون ٿا ته اسان سان جيڪا سنڌ جي ثقافت آهي ان سان هڪڙي ويساهه گهاتي آهي ان جي لاء ڪو گرائونڊ ڪونهي ملهه پهلوانن جي لاء ڪو فنڊ ڪونه رکيا ٿا وڃن انهن کي ڪا سهولت ڪونه ٿي ڏني وڃي اهي ويچارا پنهنجا ڀاڙا ڀري اچن ٿا. پڇاڙي جو جڏهن مل جي پيري ايندي آهي ته هو ويچارا اسان ڏٺو آهي ته ويچارا خيرات مڱندي به اسان کي نظر اچن ٿا. ان تمام هڪڙي بيواجبي آهي ۽ هن شيء کي اسين چئون ٿا ته وڌايو وڃي ۽ تمام وڏيون سهولتون ڏنيون وڃن جيتريون ننڍين راندين کي ڏنيون وڃن ٿيون. هيء تمام سنڌ جي وڏي ۾ وڏي راند آهي. هنن کي اها سهولت ڏني وڃي. تمام ڪروڙين اربين روپيا راندين جا فنڊ پيا آهن. جيڪي ڪجهه هنن تي خرچ ڪيا وڃن ته هن ۾ اسان کي وڏو فائدو ٿي سگهي ٿو ۽ ٻهراڙي جي ماڻهن جي شهر جي ماڻهن جي هڪڙي تفريح آهي اها تفريح بهتر ٺهي سگهي ٿي. ڇا ٿا سمجهو اهو فنڊ رکڻ يا هنن لاء ڪري ڪجهه سوچ رکڻ اهو ڪنهن جي ذميواري آهي؟ اها اسين سمجهون ٿا ته سنڌ ثقافت کاتو آهي ان کي ڪرڻ کپي اها گورنمينٽ کي ڪرڻ کپي جيڪا اسين سمجهون ٿا ته صرف ميلن تائين ڪجهه خرچ ٿيندو آهي باقي ويچارا هي ڏهه ڏهه رپئي جي لاء ڪري سڄو گرائونڊ گهمندا آهن ان گرائونڊ سڄي ۾ هنن کي مسڪين ماڻهو جيڪي هوندا آهن شوق سان ڏسڻ ايندا آهن اهي ٻه ٽي سو ڏيندا آهن وڌيڪ نٿا ڏئي سگهن آئون چوان ٿو هنن جو وظيفو بهتر جيڪي پهلوان آهن انهن جو وظيفو مقرر ڪيو وڃي جڏهن هو پيري ۾ اچن ٿا ته انهن کي گهٽ ۾ گهٽ چار 5000 رپيا مهيني جي حساب سان وظيفو به ڏنو وڃي جيئن هو پنهنجي ٻچن جو گذر ڪري سگهن ۽ ٻيو هن مل ۾ اهو فائدو آهي ته ماڻهو نشي کان باغي ٿئي ٿو، پنهنجي پاڻ کي بدن کي ٺاهي ٿو ۽ الاهين براين کان به بچي ٿو، ان جي ڪري هي تمام وڏي فائديمند راند آهي. دولت صاحب پهلوان کان ڪانهي ڪا حڪومتي ڪا به سهڪار ڪونهي ڪو اسان سنڌ حڪومت وزير اعليٰ سائين قائم علي شاهه کي چئون ٿا ته اسان ملن لاء ڪجهه سوچيو وڃي اسان حڪومتي ڪا به سهڪار مل ايسوسيئشن سان نه آهي جيڪو به آفيسر آهي پنهنجو پيٽ ڀرڻ لاء تيار آهي اسان جي لاء ڪو به سهڪار نه آهي يا غريب عوام آهي جيڪا اسان سان سهڪار ڪندي آهي 5 روپيا ڏيندي آهي اسان انهي تي گذارو هلائيندا آهيون هي جانو انهي تي ٺاهيندا آهيون ۽ حڪومت جو ڪو به سهڪار اسان سان نه آهي اڄ تاڻي به. ڪا به سهولت ڪنهي اسين جيڪو سو پنهنجي جان پاڻ ويا ٺاهيون پنهنجي خرچ تي پيا هلون اسان جي حڪومت ڪو به سهارو ڪونهي ۽ حڪومت کي کپي ته اسان جي واهر ڪري پهلوانن جي ۽ تمام هينئر گهٽ پهلوان ماڻهو نشا پيا ڪن اسان کي جيڪو سو حڪومت کي کپي ته اسان کي سنڀالي پهلوانن کي. سائين سهولت ته اڃا ته ڪا به ڪانهي جيئن حڪومتون گذريون ٿيون اچن جي اسان جا وڏا وڏا حڪومت تي اچن ٿا آفيسر طبقا اچن ٿا يا وزير منسٽر اچن ٿا ڳالهيون ڪيو ٿا وڃن ڪن ڪجهه ڪون ٿا حالي اسان جيڪي آهيون پهلوان سڀ غريب ماڻهو آهن ۽ ڪنهن به حڪومت ۾ ڪو به اسان کي سهولت نه ملي آهي جيئن به اسان کي مل وڙهندي ٿيا آهن اسان کي اڄ 30 سال مل وڙهندي ٿيا آهن ڪا به سهولت ڪا نه نوڪري آهي نه اسان جو پگهار آهي ۽ ائين به ڪنهن جا گوڏا چڏا ٿي ويا آهن ڪو پراڻا ٿي ويا رٽائر ٿي ويا آهن پر انهن جي لاء به ڪا به سوچو ڪونه ٿو وڃي ۽ اسان جي وڌ ۾ وڌ پنهنجو سيد قائم علي شاهه کي يا پنهنجو وزير اعظم نواز شريف کي انهن سڀني کي گذارش آهي ته اسان پهلوانن جي لاء ڪجهه ڪيو وڃي. ناظرين هتي ملهه پهلوانن جا توهان ويچار ٻڌا هوندا انهي کان علاوه جيڪو ٽنڊي جانومند شهر جا جيڪي رهواسي انهن جا ويچار ٻڌا هوندا ملهه پهلوان جو اهو چوڻ هو ته حڪومت جي طرفان اسان کي مسلسل نظر انداز ڪيو ٿو وڃي ڪٿي گرائونڊ صحيح ڪونه هوندا آهن ڪرڪيٽ ۽ ٻين راندين کي وڌيڪ اهميت ڏني ٿي وڃي مگر اسپورٽس کاتي پاران اسان کي ڪا به اهميت ڪونه پئي ڏني وڃي ملهه پهلوان لاء نه ڪو گرائونڊ صحيح هوندو آهي نه ڪو انهن جي ٻارن لاء ڪا مالي مدد ٿيندي آهي نه ئي حڪومت جي طرفان ڪو ملهه پهلوانن جي ڪا سار سنڀال لهندي لهي ويندي آهي ملهه جيڪا سنڌ جي ثقافت راند آهي هن کي جيڪو آهي اجاگر ڪيو وڃي ته جيئن ته هتي ملهه پهلوان جو چوڻ هو ته سنڌ سميت اسين ٻاهر ملڪ تائين به ملهه وڙهڻ ويا آهيون مگر ڪٿي به هميشه اسان کي نظر انداز ڪيو وڃي حڪومت گهرجي ته فوري طور تي نوٽيس وٺي ملهه پهلوان جا مسئلا حل ڪيا وڃن ڪئميرا مين حبيب الله لغاري اعجاز ڀٽي سان گڏ Nazir Panhwar Sindh T V news Mirpurkhas.